پاکستان ایندا تعارف کراوا مٹر موچی وڈے کٹھا ہے باول پور ہن حامد خان الپو باغ دربار خدا دا مطابق دا پتر دولت انصاف کیتے خاتم خان دربار ایندا تو من ہے او کی صفائی تو من ہے ایں میرا لکھ روپے نہ سمجھیا ساری دربار دا شکریہ ادا کراں گا اللہ سونی زندگی رکھے نذیر خان مدانی بھی سرفراز دربار بھی شیر حوصلہ افزائی کرو مالو بھی مالو اسپیشل پتے گائے کشتی تو اک نہ چکے بندے کھنڈارو رش نہ چلو کیا بات طیبہ مان دیا کیا بات آصف گادی دیا سکھا لوکن دا اللہ جے کوٹ زندہ باد شاہ بھائی چتر ٹھیک ہے تمہیں چتر ٹھیک ہے تاڑی مار جائے تاڑی مار جائے تمہیں سن سنا دی شاد تیار شاد گادی آئے آئے تاری تو مر جا تاری تو مر جا تاری تو مر جا نارا اللہ تو خوش رکھے شاباش خوب ہے خوب ہے شاباش زندہ باد اللہ چاہے کوڑے ہوئے ایک تار مارو کسی طرح کا تار مارو زندہ باد حوصلہ کرو سید پہلوان امار دی بڑی پیاری کشتی چاہیے Thank you.